ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى ئەزىز قېرىنداشلار، كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سالام يوللايمەن. ھەرەپلەر ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمىنى ھۇزۇرۇڭلارغا تەقدىم قىلىمىز. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. خىتاي ھۆكۈمىتى 30-سېنتەبىر كۈنى ئاپتونوم رايوننىڭكى رەئىسلىك ۋەزىپىسى ئۆتەپ كېلىۋاتقان شۆھرەت زاكىرنىڭكى ئىستېپانامىسىنى قوبۇل قىلغانلىقىنى، شۇنداقلا ئۇنىڭ ئورنىغا ئاپتونوم رايوننىڭ مۇئاۋىن رەئىسلىك ۋەزىپىسى ئۆتەپ كېلىۋاتقان ئەركىن تۇنىيازنىڭكى مۇۋەققەت، يەنى ئۆتكۈنچى ۋاقىتلىق رەئىس قىلىپ تەيىنلەنگەنلىكىنى خەۋەر قىلدى. يەنە بۇنىڭدىن كېيىن 2 ھەپتە ئۆتكەندىن كېيىن، 18- ۋە 19-ئۆكتەبىر كۈنلىرى خىتاي ھۆكۈمىتى ئاپتونوم رايونلۇق پارتكومنىڭ يېڭى دائىمىي ھەيئەتلىرىنى تەيىنلەنگەنلىكىنى ۋە ئاپتونوم رايونلۇق رەھبەرلىك قاتلىمىدا بەزى بىر ئۆزگىرىشلەرنىڭ بولغانلىقىنى خەۋەر قىلدى. ئۇنىڭدىن باشقا، بۇ خەينەن ئۆلكىسى خەيكۇ شەھىرىنىڭكى پارتكوم سېكرېتارى خې جۇڭيىڭنى ئاپتونوم رايونلۇق پارتكوم مۇئاۋىن سېكرېتارلىقىغا، شيەن شەھىرىنىڭ مۇئاۋىن باشلىقى يۈسۈپجان مەمەتنى خىتاي دۆلەتلىك ئاشلىق گۇرۇھىنىڭكى مۇئاۋىن مۇدىرى ئىلزات ئەخمەتجاننى ئاپتونوم رايونلۇق پارتكوم دائىمىي كومىتېتىنىڭكى ھەيئەتلىكىگە تەيىنلەنگەنلىكىنىمۇ ئۇقتۇردى. لېكىن بۇ ئىككى رەھبەرنىڭكى قايسى ۋەزىپىگە كەلگەنلىكى ھەققىدە ئېنىق خەۋەر بېرىلمىدى. ھەممىدىن مۇھىمى، ئاپتونوم رايوننىڭكى مۇئاۋىن پارتكوم سېكرېتارى، ئىشلەپچىقىرىش قۇرۇلۇش ئارمىيەسىنىڭكى سىياسىي كومىسسارى، يەنى ئۇيغۇرلارغا قارىتىلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقنىڭكى باش جاۋابكارلىرىدىن بولغان ۋاڭ جۇڭجۇڭنىڭكى تىبەت ئاپتونوم رايونىنىڭ پارتكوم سېكرېتارى قىلىپ تەيىنلەنگەنلىكى، مۇنداقچە قىلىپ ئېيتقان چاغدا، جىنايەتچىنىڭكى بىزگە نىسبەتەن ئۆستۈرۈلگەنلىكىمۇ خەۋەر قىلىندى. ھەممىمىز مەلۇمكى، ۋاڭ جۇڭجۈن بۇ 2021-يىلى 3-ئاينىڭ 22-كۈنى ياۋروپا بىرلىكى تەرىپىدىن ئۇيغۇرلارنى ئاساس قىلغان مىللەتلەرنىڭكى ئىنسان ھەقلىرى دەپسەندىچىلىكى سەۋەبلىك جازا تەدبىرى ئېلان قىلغان ئەمەلداردىن بىرى. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ئۇيغۇرلارغا قارىتىلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەتنىڭكى جاۋابكارلىرىدىن بولغان ۋاڭ جۇڭجۈن قاتارلىق شەخسلەر نېمە ئۈچۈن ئۆستۈرۈلدى؟ بۇ ئۆستۈرۈشنىڭكى خىتاينىڭ شەرقىي تۈركىستان سىياسىتى بىلەن مۇناسىۋىتى بارمۇ يوق؟ ئەگەر مۇناسىۋىتى بولسا، قانداقراق مۇناسىۋىتى بار؟ بۇ ئەھۋال خىتاينىڭكى ھازىرقى شەرقىي تۈركىستان سىياسىتىنىڭ داۋاملىشىشىنى دېرەك بېرەمدۇ ياكى باشقىچە بىر سىياسەتنىڭكى بېشارىتىمۇ؟ دېگەن سوئاللارغا جاۋاب بېرىشكە تىرىشىمىز. ئەركىن، ئالدى بىلەن سىز بۇ ئاپتونوم رايونلۇق بۇ رەھبەرلىك قاتلىمىدىكى ئۆزگىرىشلەرنى قانداق چۈشىنىسىز؟ مەنچە مۇشۇ كېلەر يىلنىڭكى 10-ئايدا ئېچىلىدىغان 20-خىتاي كوممۇنىست پارتىيىنىڭكى قۇرۇلتاي ئۈچۈن بەزى تەييارلىقلارنى قىلىۋاتىدۇ دەپ كۆرىمەن. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ شى جىنپىڭ بەلكى مۇشۇ كېلەر يىلدىكى پارتىيە قۇرۇلتايدا تەكرار سايلىنىپ، ئەمدى سايلىنىپ دەۋاتىمىز، ئەمدى خىتاينىڭكى كوممۇنىست پارتىيىنىڭكى سايلىنىشنىڭكى ئۇسلۇبلىرى ماۋۇ خەلقئاراغا ئوخشىمايدۇ. سايلىنىپ دەپ تۇرايلى ئەمدى. تەكرار سايلىنىپ ۋە ئۈچىنچى قېتىملىق پارتىيە رەئىسلىكىگە ۋە ئومۇمىي دەۋلەتنىڭ رەئىسلىكىگە ۋە شۇنداقلا ھەربىي كومىتېتنىڭكى ئومۇمىي رەئىسى بولۇشىغا ۋە شۇنداقلا ھازىرقى داۋام قىلىۋاتقان مۇشۇ مىللىي خەۋپسىزلىك كونسېيىنىڭكى باشلىقى بولۇشىنى داۋام قىلىپ، ئاشۇنى تەكرار قازىنىش ئۈچۈن ئۆزىگە يېقىن ياكى ئۆزىگە يېقىن بولمىسىمۇ ئۆزىنى قوللايدىغان مۇشۇنداق ئادەملەرنى بىر-بىرسىگە يەرلەشتۈرۈۋاتىدۇ دەپ چۈشىنىۋاتىمەن. بۇ يالغۇزلا شەرقىي تۈركىستاندا ئەمەس. مىسالغا، ھازىر سىز دەپ ئۆتكەندەك، تىبەتتە، ئىچكى موڭغۇلىستاندا ۋە خىتاينىڭكى مۇشۇ باشقا ئۆلكىلىرىدە، بولۇپمۇ مۇشۇ غەربىي شىمال رايونلاردىكى ئەمەلدارلارنى ئاشۇنداق ئالماشتۇرۇۋاتىدۇ. ئەسلىدە بۇ ئالماشتۇرۇش سايلام بىلەن كېلىش لازىمدى. ئەمما بۇ تەيىن قىلىۋاتىدۇ. شۇنىڭغا ھازىر تەيىن قىلىپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن بۇ 10-ئايدىن كېلەر يىلى مۇشۇ 3-ئايغىچە باشتا پارتىيە تەرەپتىن تەيىنلەيدۇ، كېيىن ئۇنىڭدىن كېيىن قۇرۇلتاي ئېچىش بىلەن بىرلىكتە تەيىن قىلغانلارنى قۇرۇلتاينىڭكى بىر ماقۇللۇقى بىلەن، قارارى بىلەن تەكرار سايلىنىدۇ ئەمدى بۇلار. ئەمدى پارتىيە تەرەپتىن كۆرسەتكەن ئادەمنى ئېچىلماقچى بولغان قۇرۇلتايدا بۇلارنى ئاسانلا سايلىيالايدۇ. بۇنى كۆرۈپ كېلىۋاتىمىز. يەنى يىغىپ كەلگەن چاغدا شى جىنپىڭ ئاشۇ ئۆزىنىڭكى ئورنىنى تۇتۇپ تۇرۇش ۋە داۋام قىلىشىنى ئاسانلاشتۇرۇش ئۈچۈن مۇشۇنداق ئۆلكە دەرىجىدىكى رەھبەرلەرنى ئالماشتۇرۇۋاتىدۇ دەپ كۆرىمەن. ئۇنىڭدىن باشقا، بۇ شەرقىي تۈركىستاندەك، تىبەتتەك رايونلاردا پارتىيەگە يېقىن بولۇپ ۋە شۇنداقلا پارتىيەنىڭكى بۇيرۇقىنى ئىجرا قىلىدىغان ۋە ئاشۇ رايوننى قاتتىق قوللۇق بىلەن باشقۇرالايدىغان ئەمەلدارلارنى ئاستا-ئاستا يەرلەشتۈرۈۋاتىدۇ. يالغۇزلا بۇ ئەمەس، شى جىنپىڭنىڭكى مىسالىغا ھەربىينىڭ ئىچىدىمۇ نۇرغۇن ئادەملەرنى ئالماشتۇرۇپ بولدى. ماۋۇ بو شىلەيدىن ئېتىبارەن نۇرغۇن بۇ سىياسىي رەقىبلىرىنىمۇ مۇشۇ يولسىزلىق، چىرىكلىك دەپ ئۇنى باھانە قىلىپ تۇرۇپ، نۇرغۇن ئادەملەرنىمۇ تازىلىدى ئەمدى. يەنى مۇنداق دەپ كەلگەن چاغدا، ھازىرقى ئىقتىساد جەھەتتە بىراز قىيىنچىلىق بىر ئەھۋال كۆرۈنۈۋاتىدۇ. بۇرۇنقىغا قارىغان چاغدا ئەمدى خىتاينىڭكى ئىقتىسادى نۇرغۇن دۆلەتتىن ياخشى، ئەمما خىتاينىڭكى تەرەققىياتىغا قارىغاندا، يەنى بۇرۇنقىغا قارىغان چاغدا بىراز ناچارلىشىۋاتىدۇ. بۇنىڭدىن كېيىن بۇ خەلقئارا مۇناسىۋەتلەردىمۇ خىتايغا قارشى چىقىدىغان دۆلەتلەر، جەمئىيەتلەر، ئىنسان ھەقلىرى تەشكىلاتلارمۇ كۆپىيىۋاتىدۇ. ئۇنىڭغا ئەگىشىپ، شەرقىي تۈركىستان مەسىلىسى، تىبەت مەسىلىسىمۇ بۇ خىتايغىمۇ بىر بېسىم تەشكىللىنىۋاتىدۇ. بۇنىڭدىن كېيىن خىتاينىڭكى قوشنا دۆلەتلەرمۇ خىتايدىن ئەنسىرەپ، ئامېرىكا بىلەن مۇشۇ بولۇپمۇ خەۋپسىزلىك جەھەتتە ھەمكارلىق قىلىۋاتىدۇ. شۇنىڭغا مۇشۇ سىرتتىن كەلگەن بېسىملەر، ئىچكى، مۇشۇ ئىچىدە بۇ ئىقتىساد مەسىلىسى، جەمئىيەت مەسىلىسى بىلەن بىرلىكتە شى جىنپىڭ ھازىر نۇرغۇن بۇ بېسىمغا ئۇچراۋاتىدۇ. شۇنىڭغا بۇ بېسىمنى ھەل قىلىش ياكى ئالدىنى ئېلىش ئۈچۈن ئەبەقە دېيىلگەن مۇشۇ رەھبەرلەرنى ئالماشتۇرۇشقا تىرىشىۋاتىدۇ دەپ كۆرىمەن. مۇئەللىم، بۇ شى جىنپىڭ ھاكىمىيەت بېشىغا كەلگەندىن كېيىن، ئورنىدىن كېيىن، بىزنىڭكى بۇ رايوننىڭكى پارتكومنىڭ سېكرېتارى ئالماشقاندىن كېيىن، بىزنىڭكى خىتاينىڭ بۇرۇنقى زۇلۇم سىياسىتى تېخىمۇ ئېغىرلىشىپ، بۇ ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتىگە بېرىپ تاقالدى، شۇ سەۋىيەگە بېرىپ يەتتى. بۇنىڭدىن شۇنى بىلەلەيمىز، شى جىنپىڭ بىلەن بۇ كېيىنكى خىتاينىڭكى بىزنىڭ رەھبەرلىك قاتلىمىدا يۈز بەرگەن بۇ ئۆزگىرىشلەر بىزنىڭكى شەرقىي تۈركىستان سىياسىتىنىڭكى خىتاينىڭكى داۋاملىشىدىغانلىقىنىڭ بىر بېشارىتى دەپ قارىساق بولامدۇ؟ مەنچە مۇشۇنداق قاراش لازىم دەپ كۆرىمەن. ئەمدى كېلەر يىلى 10-ئايدا ئېچىلماقچى بولغان 20-پارتىيە قۇرۇلتايدا قانداق بىر ئۆزگىرىش بولىدۇ؟ شى جىنپىڭ داۋام قىلامدۇ ياكى شى جىنپىڭ سىياسىتىنى ئۆزگەرتەمدۇ ياكى شى جىنپىڭنى ئاغدۇرۇۋېتىپ باشقىسىنى قويامدۇ، بىلمەيمەن. بۇ ئالدىمىزدىكى تەرەققىياتتا بۇنى كۆرەلەيمىز. ھازىرقى پەيتكە قارىغان چاغدا خىتاي كوممۇنىست پارتىيىسى بېيجىڭ ھۆكۈمىتىنىڭكى شەرقىي تۈركىستان سىياسىتى قىسقا ۋاقىتتا ئۆزگەرمەيدۇ دەپ ئويلايمەن. يەنى مۇشۇ بېسىم سىياسىتىنى، زۇلۇم سىياسىتىنى داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. ئەمما بۇ سىياسىتىدىن تۈپەيلى خەلقئارادىن بېسىممۇ كۆپ بولىدۇ دەپ ئويلايمەن. مۇشۇ بېسىمگە تاقابىل تۇرۇش ئۈچۈن ئۆزىنىڭكى ئىقتىسادىي ۋاسىتىسىنى، يەنى بۇ ئەسۋابنى ياخشى ئىشلىتىپ، نۇرغۇن دۆلەتلەرگە مۇشۇ ئىقتىساد بېسىمى بىلەن ۋە شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ بېسىمىنى ئاجىزلاشتۇرۇپ ياكى يېنىكلەشتۈرۈشكە تىرىشىدۇ دەپ كۆرىمەن. ھەمدە يېقىنقى زاماندا مەيلى ئامېرىكا ھۆكۈمىتى بولسۇن، ياۋروپادىكىلەر بولسۇن، ئىقتىسادتىن ئايرىلالمايدىغانلىقىنى، ئەمما خىتاي بىلەن مۇشۇ سىياسىي جەھەتتە، بولۇپمۇ مۇشۇ قىممەت قاراشلىرى جەھەتتە خىتاي بىلەن يەنە مۇزاكىرە قىلىمىز، تالاش-تارتىش قىلىمىز دەيدۇ، ئەمما ئىقتىساد جەھەتتە يەنە يېقىن مۇناسىۋەت قۇرىمىز دەيدۇ. بۇ تام خىتاينىڭكى ئىستىكىنى ئەمدى. خىتايمۇ شۇ ئىقتىسادىي ۋاسىتە بىلەن ئاشۇ دۆلەتنى ئۆزىگە تارتىش، ئۆزىگە يېقىنلاشتۇرۇش ياكى مۇشۇ ئىقتىساد كۈچ بىلەن غەرب دۆلەتلەرگە بېسىم ئىشلىتىپ تۇرۇپ، شەرقىي تۈركىستان مەسىلىسىدىن تۈپەيلى بولغان بېسىمنى مۇشۇنداق ئاجىزلاشتۇرىمىز. شۇنىڭغا شەرقىي تۈركىستاندىكى بېسىم سىياسىتى داۋام قىلسۇن دەپ ئويلايمەن. چۈنكى خىتاينىڭكى نەزىرىدە شەرقىي تۈركىستان سىياسىتى ۋاقتىنچە، ئۆتكۈنچە بىر نەتىجە ئالدى خىتاي جەھەتتىن دېگەندە. ئەمما بۇنى تولۇق بىر نەتىجە ئېلىش ئۈچۈن يەنە بىر مەزگىل لازىم. شۇنىڭ شەرقىي تۈركىستاننىڭ سىياسىتىنىڭ ئۆزگىرەمدۇ، ئۆزگەرمەمدۇ مەسىلىسىنى مۇشۇ كېلەر يىلدىكى 10-ئايدا ئېچىلماقچى بولغان پارتىيىنىڭكى ئومۇمىي قۇرۇلتايغا ۋە ئېلىنغان سىياسىتىگە قارايمىز. بولۇپمۇ مۇشۇ 20-پارتىيە قۇرۇلتايغا ئاز قالغان چاغدا ئېچىلىدىغان يەنە بىر كىچىك قۇرۇلتاي بولىدۇ. ئۇ يەردىن ئاساسەن بىر نەرسىلەرنى كۆرگىلى بولىدۇ ئەمدى. يەنى خىتاي شەرقىي تۈركىستان سىياسىتىنى داۋام قىلامدۇ، قىلمامدۇ دېگەن. يەنى يىغىپ كەلگەن چاغدا كېلەر يىلى ئەمدى خىتاي ئۈچۈنمۇ مۇھىم بىر يىل. خەلقئارا، مەيلى ئامېرىكا بولسۇن، غەرب دۆلەتلەر بولسۇن، خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتى ئۈچۈنمۇ مۇھىم بىر يىل دەپ ئويلايمەن. بولۇپمۇ ئۇيغۇرلار ئۈچۈنمۇ يامان بىر مۇھىم بىر يىل بولىدۇ دەپ ئويلايمەن. سەۋەب بۇ، ئەگەردە خىتاي ئىقتىسادىي ۋاسىتىسىنى ئىشلىتىپ تۇرۇپ، ئۇ دۆلەتلەرنى قىسمەن بولسىمۇ ئۆزىگە تارتىپ، ئۆزىگە يېقىنلاشتۇرۇۋالسا، ئۇيغۇر مەسىلىسى خەلقئارانىڭكى كۈن تەرتىپتە ئەمدى ئىككىنچى ئورۇن، ئۈچىنچى ئورۇنغا چۈشۈپ قېلىشى مۇمكىن. ھېلىمۇ 2018دىن بېرى ئۇيغۇر مەسىلىسى خەلقئارانىڭكى مەتبۇئاتلىرىدا، كۈن تەرتىپتە خېلى ئۇزۇن بىر مەزگىل يەر ئالغان بولدى. ھەرقانداق نەرسە بىر ئوتتۇرىغا چىقسىمۇ، ئۇنىڭكى تۆۋەنلەپ ماڭىدىغان ئىش بار. شۇنىڭغا بۇ شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى خەلقئارادا شۇ شەرقىي تۈركىستان مەسىلىسى، ئۇيغۇر مەسىلىسىنى كۈن تەرتىپتە تۇتۇش ئۈچۈن نۇرغۇن ئىشلارنى قىلىشقا مەجبۇر ئەمدى. مۇشۇنى بىر زۆرۈر بىر مەسىلە بولۇپ، ھازىر ئالدىمىزدىكى بىر مەسىلە بولۇپ ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. مانا بۇ ئالدىمىزدىكى يىغىندا خىتايغا نىسبەتەن بەك مۇھىم دېدىڭىز. مۇھىملىقىنى بىراز بۇرۇن چۈشەندۈرۈپ ئۆتتىڭىز، ئەمما يەنى ئۇ يىغىندا چىقىدىغان قارارلار ياكى ئۇ يىغىندىن بۇرۇنقى كىچىك قۇرۇلتاي دەيمىز، بىزنىڭكى شەرقىي تۈركىستانغا قانداق بىر مۇناسىۋىتى بار؟ بۇ يەردە بىرىنچىسى، ئەۋۋەلقى دەپ ئۆتكەندەك، شەرقىي تۈركىستاننىڭ سىياسىتى ئۆزگىرەمدۇ، ئۆزگەرمەمدۇ دېگەننى بىلەلەيمىز. ئۆزگەرمىسە، ئەگەردە ئۆزگەرمىسە، قانچىلىك سەۋىيەدە، قانچىلىك دەرىجىدە بىر بېسىم سىياسىتىنى داۋام قىلىدۇ؟ مىسالغا، بىر قاتتىق سىياسەتتىن كېيىن بىر يۇمشاق سىياسەتنى ئېلىپ بارىدۇ. يۇمشاق سىياسەتتىن كېيىن بىر قاتتىق سىياسەتنى ئېلىپ بارىدۇ. بۇ ئالماشتۇرۇپ قىلىدۇ ئەمدى. چۈنكى بۇ ئالماشتۇرۇش جەريانىدا شەرقىي تۈركىستان خەلقىنى بىر ئۆزىگە يېقىنلاشتۇرۇشنىڭكى بىر چارىسى بولىدۇ. ئەگەردە شەرقىي تۈركىستاندىكى خىتاي سىياسىتى، يەنى زۇلۇم سىياسىتى ئەگەردە نەتىجە ئالغان بولسا، مىسالغا دەيلى، مۇشۇ ئۇيغۇر تىل مائارىپىنى بىر تەرەپكە قايىل قويۇپ، خىتاي تىل مائارىپى ئەگەردە بىر نەتىجە ئالالىسا، ئۇتۇقلۇق بولالىسا، ئۇ ۋاقتىدا شەرقىي تۈركىستانغا قارىتا سىياسىتى بىراز يېنىكلەيدۇ. بۇ يالغۇزلا بىر ئامىل ئەمدى. قالغان ھېلىقى دىنىي جەھەتتە، ئىقتىساد جەھەتتە مۇ قاراش لازىم. بولۇپمۇ مۇشۇ ئىقتىساد جەھەتتە، تىجارىي جەھەتتە خىتاي ھاكىمىيىتى شەرقىي تۈركىستانغا ناھايىتى جىق مەبلەغ سېلىۋاتىدۇ. يالغۇزلا مەركەزدىن كەلگەن بىر پۇل بىلەن ئەمەس، شۇنداقلا 19 ئۆلكە ۋە چوڭ شەھەرلەرنىڭكىمۇ شەرقىي تۈركىستانغا مەبلەغ سېلىش سىياسىتىمۇ بار. ئۇنىڭدىن باشقا شەرقىي تۈركىستان بۇ ئوتتۇرا ئاسىيا، جەنۇبىي ئاسىيا بىلەن يېقىن بولغاچقا، بۇ شەرقىي تۈركىستاننىڭ ئەۋۋەلقى دېگەن رايونلار بىلەن بولغان مۇشۇ ئىقتىسادىي مۇناسىۋەتنىمۇ كۈچلەندۈرۈپ قىلىۋاتىدۇ. يەنى يىغىپ كەلگەن چاغدا شەرقىي تۈركىستاننىڭ مۇقىملىقىنى تۇتۇپ تۇرۇش ئۈچۈن خىتاي بۇ يەرگە جىق مەبلەغ سېلىۋاتىدۇ. يەنى بۇ مەبلەغنى ئازالتىش ئۈچۈن شەرقىي تۈركىستاندىكى مۇقىملىق چاققانراق بۇ ئەمەلىيلىشىش لازىم يەنى. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى مۇشۇ كېلەر يىل 10-ئايدا ئېچىلغان يىغىندا بۇ ھازىرقى مەن دېگەننى مۆلچەرلىيەلەيمىز ئەمدى. يا قاتتىق سىياسەتنى ئېلىپ ماڭىدۇ ياكى بىر يۇمشاش سىياسەت. ئەمما يۇمشاش سىياسىتى ئۇيغۇرلارنىڭ تەلەپ قىلغان بىر خىل يۇمشاق سىياسەت ئەمەس. خىتاينىڭكى سىياسىي تاكتىكىنىڭكى بىر يۇمشىشى. شەرقىي تۈركىستاندا مۇشۇ ئېلىپ بارغان زۇلۇم سىياسىتىنىڭ نەتىجە ئېلىنىپ ئېلىنمىغانلىقىنى ئاساس ئالىدۇ ئەمدى. يېقىنقى زاماندا مۇشۇ شەرقىي تۈركىستانغا مەسئۇل مۇشۇ پولىتبيۇرو ئەزاسى ۋاڭ ياڭ بىر ئىككى قېتىم كەلدى. كېلىپ دوكلاتلىرىنىمۇ تەييار قىلدى. بۇ دوكلاتنىڭ نەتىجىسىنى تېخى كۆرمىدۇق. يەنە بىر شىنجاڭ خىزمەتلىرى دېگەن بىر يىغىننى ئاچامدۇ، ئاچمامدۇ، ئۇنىمۇ بىلمەيمىز ئەمدى ھازىرچە. كۆرۈنمەيۋاتىدۇ. ئەگەردە ۋاڭ ياڭنىڭكى دوكلاتىدا بىزنىڭكى سىياسىتىمىز بىراز نەتىجە ئالدى دەپ چىققان بولسا، بەلكى ئۆزگىرىش قىلىش مۇمكىن. يەنى كېلەر يىلدىكى مۇشۇ پارتىيە قۇرۇلتايدا بىلگىلى بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ كېلەر يىل 10-ئايدا پارتىيىنىڭكى ئومۇمىي قۇرۇلتايى ئېچىلىدۇ. كەلگۈسى يىلى، يەنى 2023نىڭ 3-ئايدا، نورمالدا 3-ئايدا بولىدۇ. ئېچىلماقچى بولغان بۇ خەلق قۇرۇلتىيى ۋە سىياسىي ئىستىشارە يىغىنى ئېچىلىدۇ. ئۇ يەردە ئېچىلغان چاغدا شى جىنپىڭدەك ئەمەلدارلار شەرقىي تۈركىستان ھەيئىتىنى ئايرى قوبۇل قىلىپ، ئۇلارغا ئايرى بىر سۆز قىلىپ، يول-يورۇق بېرىپ قىلسا، ئۇ قىلىشىندىنمۇ شەرقىي تۈركىستان سىياسىتىنى ئۇ يەردە بىر ئانالىز قىلغىلى بولىدۇ. مىسالغا، بۇلتۇرقى يىللاردا، يەنى 19-قۇرۇلتايدىن كېيىن يەنە بەش دانە كىچىك قۇرۇلتاي بولىدۇچۇ. مىسالغا، بۇ قۇرۇلتايلاردا شەرقىي تۈركىستان ھەيئىتىگە مۇنداق كەڭ كۆلەم ۋە يا يۈكسەك سەۋىيەدە مۇنداق قوبۇل قىلىش بولمىدى. شۇنىڭغا بۇ يەردە شەرقىي تۈركىستان سىياسىتى يەنە داۋام قىلىدۇ دېگەن مانا چىقىدۇ. ئەگەردە ئالاھىدە بىر كۆڭۈل بۆلۈپ، ئالاھىدە بىر تەلىماتلارنى، يول-يورۇقنى بېرىپ قىلسا، ئۇ يەردە يەنە بىر نەرسىنى ئاڭلىغىلى بولىدۇ. يەنى خىتاينىڭكى، خىتاي ھاكىمىيىتىنىڭكى مەقسىتىنى ئۇ يەردىمۇ چۈشەنگىلى بولىدۇ. بۇ 2023دە ئانىڭدىن كېيىن، 3-ئايدا ئانىڭدىن كېيىن بىلەلەيمىز. ھازىر تېخى بىراز مۈجمەل بىر ئەھۋال بار. ئەمما تەرەققىياتىغا قاراپ ئانىڭدىن كېيىن بىر نەرسىلەرنى، ئېنىق بىر نەرسىلەرنى دېگىلى بولىدۇ. ئەزىز كۆرۈرمەن، ئەركىن مۇئەللىم دېگەندەك، بۇ ھېلىقى خىتاينىڭكى زۇلۇم سىياسىتىنىڭ ماھىيىتى قەتئىي ئۆزگەرمەيدۇ. بۇ يەردە پەقەت ئەركىن مۇئەللىم دېگەندەك شەكىل ۋە تاكتىكا ئۆزگىرىدۇ پەقەت. مەن بۇنى بىر قايتا تەكىتلەپ قويغۇم كەلدى. مۇئەللىم، بۇ قېتىمقى بۇ ھېلىقى ئاپتونوم رايونلۇق پارتكومنىڭ رەھبەرلىك قاتلىمىدا ئىككى ئۇيغۇر بار. بىرسى بۇ شيەن شەھەرلىك مۇئاۋىن شەھەر باشلىقى، يەنە بىرسى دۆلەتلىك ئاشلىق رايونىنىڭكى مۇئاۋىن باشلىقى. يەنى بىرسى يۈسۈپجان مەمەت، يەنە بىرسى ئىلزات مەمەت، ئىلزات ئەخمەتجان. بۇ ئىككى ئۇيغۇرنىڭ ئۇ يەرگە كېلىشى باشقىچە بىر چۈشەنسەك بولامدۇ قانداق؟ ياكى بىر قانداق چۈشىنىمىز بۇلارنىڭ كېلىشىنى؟ دېمەك، بۇلارنىڭ ئۆتمۈشىنى قارايدىغان بولساق، بىرىنچى بولۇپ، بۇلار خېلى بالدۇر پارتىيە ئەزاسى بولغان ئادەملەر. ئىككىنچىسى، بۇلار پارتكوم مەكتەپلەردە ئوقۇتۇلغان ئادەملەر. يەنى يىغىپ كەلگەن چاغدا پارتىيەگە سادىق بولغان ئادەملەر دەپ كۆرىمىز. ئىككىنچىسى، ئەمدى بۇ شەرقىي تۈركىستان بىر ئاپتونومىيە بولغاچقا، ئاپتونومىيەدە ئەمدى مىللىي كادىرلارمۇ كۆرۈنۈش لازىم. گەرچە بۇرۇنقى، بۇ شى جىنپىڭدىن ئەۋۋەلكى يىللارغا قارىغان چاغدا مىللىي كادىرلار بەك ئازىيىپ كەتتى. خىتاينىڭكى سانى كۆپىيىپ كەتتى. يالغۇزلا بۇ ئەمەس. مىسالغا، ماۋۇ 10-ئاينىڭ 20، 21لەردە ئېچىلغان، شەرقىي تۈركىستاندا ئېچىلغان پارتىيە، ئومۇمىي پارتىيە قۇرۇلتايىدىمۇ قارايدىغان بولساق، خىتاينىڭ سانى بارغانسېرى كۆپىيىۋاتىدۇ. بۇنداق بولغان ۋاقتىدا تەنقىدلەر ئۇچرىمىسۇن دەپ، مىللىي كادىرلارنى، بولۇپمۇ ئۆزىگە سادىق بولغان مىللىي كادىرلارنىمۇ خەقلەرگە كۆرسىتىش ئۈچۈن بولسىمۇ ئۇ يەرگە يەرلەشتۈرۈۋاتىدۇ. مىسالنى ئالساق، ماۋۇ ئەركىن تۇنىياز. ئەگەردە ئۆتمۈشىگە قارايدىغان بولساق، 2012لەردىن ئېتىبارەن بۇنى يېتىشتۈرۈشكە باشلىغان. تۆۋەنلەردە ۋە خىلمۇ خىل قاتلاملاردا ئىشلارنى قىلىپ كەلدى. خەلقئارانىمۇ زىيارەت قىلىپ، دىپلوماسىي مۇناسىۋەتلەرنى، خەلقئارا مۇناسىۋەتلەرنى پراكتىك جەھەتتىن ئۇنىڭغا قىلغۇزدى. شۇنىڭغا مۇشۇنداق كادىرلار خىتايچىسى ياخشى بولغان، پارتىيىنى، پارتىيە سىياسىتىنى ياخشى بىلىدىغان ۋە خىتاي پارتىيە ھۆكۈمىتى ئۈچۈن، پارتىيە دەۋلەتقۇ، شۇنى پارتىيە ھۆكۈمەت دەۋاتىمىز. تېخىمۇ ئۇلار ئۈچۈن ياخشى خىزمەت قىلالايدىغان ئادەملەرنى تاللاۋاتىدۇ. بەلكى بۇ پارتىيە باشقۇرۇۋاتقان بىر ھاكىمىيەت بولغاچقا، شەرقىي تۈركىستان ھۆكۈمىتىمۇ ئاشۇنداق، بۇنداق پارتىيە رەئىسلىك، پارتىيە مۇئاۋىن رەئىسلىكتە مىللىيلەرنى بەك ئاز كۆرىمىز. كۆپرەك خىتاي بولىدۇ. ئەمەلىي مۇشۇ خىزمەتلەرنى قىلىۋاتقانلارنىڭ ئارىسىندىمۇ تولۇق ھوقۇق بولغانلارمۇ شۇ خىتاي بولىدۇ. بەلكى ئۇنىڭكى ئۇنۋانى بولسۇن، ئۇنىڭكى ھوقۇقى بولسۇن، ئاۋۇ قالغان ئۇيغۇرلاردىن بىر دەرىجە تۆۋەن، يېرىم دەرىجە تۆۋەن بولسىمۇ، ئەمما ئۇلار تېخىمۇ كۆپرەك نېمە، ھوقۇققا، تولۇق ھوقۇققا ئىگە. يەنى يىغىپ كەلگەن چاغدا ئۇيغۇرلارنى شۇ ساداقەت، يەنى سادىق بولۇشىنى ۋە تەربىيەلەش جەريانلار مۇھىم ۋە خەقلەرگە كۆرسىتىش ئۈچۈن شۇ ئۇيغۇرلارنى نېمە قىلىۋاتىدۇ، ئەمەلدار قىلىۋاتىدۇ. يەنە بىر تەرەققىيات مۇشۇ نۇربەكرىدىن ئېتىبارەن شەرقىي تۈركىستاننىڭ ئەمەلدارلىرىنى ئىچكىرىدىكى خىتاي ئۆلكىلىرىگە ئاپىرىپ، ئۇ يەردىمۇ بىر ئەمەلدارلىق، بەزىلىرىنى مەركەزىي ھۆكۈمەتنىڭكى تارمىقىدىكى بىر ئورگاندا ئىشلەيدۇ، بەزىلىرى باشقا نېمە ئۆلكىدە ئىشلەۋاتىدۇ. يەنى شەرقىي تۈركىستاندىكى ئەمەلدارلار باشقا ئۆلكىدىمۇ ئىشلەيەلەيدىغان ۋە باشقا ئۆلكىدىكى ئەمەلدارلار شەرقىي تۈركىستاندىمۇ ئىشلەيەلەيدىغان، بۇنداق قىلىش بىلەن بىرلىكتە شەرقىي تۈركىستاننىڭ ئالاھىدە رايون، يەنى بۇ ئاپتونومىيە رايونىنىڭكى ستاتۇسىنى، سالاھىيىتىنى ئۆلكە، قالغان ئۆلكىلەر بىلەن ئوخشاش ھالغا ئەكېلىشنىڭكىمۇ بىر چۈشەنچىسى بار دەپ ئويلايمەن. يەنى كەلگۈسىدە شەرقىي تۈركىستان يالغۇزلا بىر ئاپتونومىيە ئەمەس، يالغۇزلا ئۇيغۇرلارنىڭ ئەمەس، يالغۇزلا قازاق، قىرغىز، ئۆزبەك، موڭغۇل، شىۋەلەرنىڭ ئەمەس. شۇ قالغان ئۆلكە بىلەنمۇ ئوخشاش ستاتۇگە ئىگە دەپ، ئاشۇنى بىر قۇرۇلمىسىنىڭ ياساپ چىقىۋاتقانلىقىنىمۇ پەرەز قىلغىلى بولىدۇ ئەمدى. ۋاقتى سائىتى كەلسە ئەمدى شەرقىي تۈركىستاننى بىر ئۆلكە ھالىغا ئايلاندۇرۇپ، شۇنىڭ بىلەن شەرقىي تۈركىستان، تىبەتتەك، موڭغۇلىستان، ئىچكى موڭغۇلىستان دېگەندەك رايونلارنى خىتاينىڭ چېگرا رايونى ئەمەس، خىتاينىڭ ئىچكى بىر ئۆلكە رايونىغا ئايلاندۇرۇشقا مۇشۇنداق بىر تىرىشىۋاتىدۇ دەپ ئويلايمەن. مۇئەللىم، بۇ دېمەكچى سىز، يەنى ئاپتونوم رايونلۇق سالاھىيىتىنى يوق قىلىپ، خەيلۇڭجياڭ، خەينەن ياكى شيەن، خەيلۇڭجياڭ، خەينەنگە ئوخشاش، خېبېيغا ئوخشاش نورمال ئۆلكە سەۋىيەسىگە ئېلىپ كېلىدۇ دېمەكچى بولدىڭىز. ئۇنىڭدىن كېيىن شىزاڭ دەيمىز، بىزنىڭكى ۋەتىنىمىز دەيمىز، ھەممىسى چېگرا رايونى ھېسابلىنىدۇ خىتايغا نىسبەتەن. ئەمما ئۆلكە سەۋىيەسىگە كەپ قالسا، ئىچكى ئۆلكە ھېسابلىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ ۋەتىنىمىزدىن باشلاپ باشقا چېگرا بولغان دۆلەتتىكى رايونلارمۇ خىتاينىڭ كۆزى بار دېگەن گەپقۇ بۇنىڭغا قارىتا. مۇۋەپپەق. چۈنكى شەرقىي تۈركىستان ئىچكى رايونغا ئايلانسا، ئۇ زامان چەت رايون كىم بولىدۇ مەسىلىسى. چەت رايون تەبىئىيكى ئوتتۇرا ئاسىيا بولىدۇ، پاكىستان بولىدۇ. تىبەت ئۈچۈن نېمە بولىدۇ دېگەندە، نېپال، بۇ دۆلەتلەر چەت رايون بولىدۇ. خىتاينىڭكى سىياسىي ئەنئەنىدە بۇرۇن، يەنى يەر يۈزىنى باشقۇرىمىز دەپ قوپقان. شۇنىڭغا يەر يۈزىنىڭكى بىر چېگراسى يوق. خىتايلاشقان رايونلار ھەممىسى خىتاينىڭ رايونى دەپ كۆرىدۇ. خىتايلاشمىغان رايونلار چەت رايون دەپ كۆرۈلىدۇ. ئەگەردە تىبەت، ئىچكى موڭغۇلىستان، شەرقىي تۈركىستان خىتايلاشقان تەقدىردە، ئۇ ۋاقتىدا بۇ ئىچكى رايونغا ئايلىنىدۇ. مىسالغا، بۈگۈنكى مەيلى سىچۈەن بولسۇن، مەيلى سىچۈەننىڭ جەنۇب تەرەپتىكى مۇشۇ جېجياڭ دەيمىز، فۇجيەن دەيمىز، مۇشۇ گۇاڭدۇڭ دەيمىز، بۇ رايونلار مىلادتىن ئەۋۋەلكى خەن سۇلالىسى ۋاقتىدا خىتاينىڭ رايونى ئەمەستى. يەنى خەن سۇلالىسى يىقىلدى، 220دىن 260گىچە ئۇ ئۈچ پادىشاھنىڭ قىسسەسى دېگەن بىر رومان بار، ئۇ نېمە، مەزمۇن بولغان. ئۇ دەۋردىكى تارىختىن باشقا، ئۇنىڭدىكى داۋامى، ئۇنىڭدىن كېيىن ئۇ ۋېيجىڭنەن بېيچاۋ دەپ قويىدۇ خىتايلار. يەنى 420دىن مۇشۇ 581گىچە شىمالدىكى خىتايلار كۆپلەپ مۇشۇ جەنۇبقا كۆچۈپ ماڭدى. چۈنكى ئۇ يەردە نۇرغۇن جەڭ بار، ئۇرۇش بار. شۇنىڭ بىلەن جەنۇبقا ماڭغاندىن كېيىن خىتاي نوپۇسى ھازىرقى بىز جەنۇبىي خىتاي دېگەن يەرلەرگە كۆپلەپ يەرلەشتى. شۇنىڭ بىلەن ئاستا-ئاستا خىتايلىشىشقا باشلىدى. كېيىنكى، مىسال، تاڭ سۇلالىسىدىن كېيىنكى خىتايلار سىياسىي مەركەزنىمۇ ئاستا-ئاستا مۇشۇ جەنۇبقا ئېلىپ ماڭدى. ئۇنىڭدىن كېيىن ئىشلەپچىقىرىش مەركىزى دەيمىز، مەدەنىيەت مەركىزى دەيمىز، تىجارىي، ئىقتىسادىي، ھەممىسى مۇشۇ ئاستا-ئاستا جەنۇب تەرەپكە قېيىپ ماڭدى. شۇنىڭ بىلەن ھازىر بىز خىتاي دەۋاتقان ئاشۇ جەنۇبىي خىتايلار، جەنۇبىي خىتاي دېگەن رايون كېيىن خىتايلاشقان. شۇنىڭغا ئوخشاش بۈگۈنكى مەيلى نىڭشيا بولسۇن، مەيلى چىڭخەيدەك يەر بولسۇن، گەنسۇدەك يەر بولسۇن، بۇلار تېخى 100 يىل ئەۋۋەل تېخى تولۇق بىر خىتايلاشقان ئەمەس. چۈنكى ئۇلارنىڭكى ئۆرپ-ئادىتى باشقىتى، مىسالغا لەنجۇ دېگەن ۋاقتىدا، گەنسۇنىڭكى لەنجۇ دېگەندە، ئۇلار ھېلىقى تۇڭگان ئاھاڭدا ياكى تۇڭگان زېھنىيەتتە خىتايچە گەپ قىلاتتى. نۇرغۇن گەپ-سۆزلەر خىتاينىڭ ئەڭ چوڭ لۇغىتىدىمۇ تاپقىلى بولمايتتى. ئۇلارنىڭكى تاماق يېيىشى، تاماق ياسىشى، ئىشلەتكەن ئاشۇ دارى-دەرمانلار، ھەممە نېمە بۇ ئوخشىماتتى. ھازىر ھېچكىم قوپۇپ گەنسۇ تارىختىن بېرى خىتاينىڭكى يېرى دەيدىغان گەپنى دېيىشنىڭ ھاجەت قالمايدۇ. چۈنكى يوق. چۈنكى ئۇلار خىتايلاشتى. چىڭخەيمۇ شۇنداق بولدى. مانا ھازىر بىز كۆزىمىزدە، بولۇپمۇ مۇشۇ 49دىن كېيىن ئىچكى موڭغۇلىستان قانداق خىتايلاشقاننى كۆرۈۋاتىمىز. يەنى 7 مىليون خىتاي، 2.5 مىليون موڭغۇل بار. ئۇ موڭغۇللارنىڭكى بىر قىسمى ئەمدى خىتايلاشقان بولدى. شۇنىڭ ئاشۇ تارىختىمۇ بىر قانچە قېتىم ئىچكى موڭغۇلىستاننى بېسىۋالغان بولسىمۇ، ئەمما ئۇ يەرنى خىتايلاشتۇرالمىغانتى. ما قېتىمقى ھاكىمىيىتى بىلەن ئۇنى كۆرەلىدۇق. تارىختا، مىسالغا، شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلغان بولسىمۇ، موڭغۇلىستان، ئىچكى موڭغۇلىستان ئىشغال قىلسىمۇ، تىبەتنى ئىشغال قىلسىمۇ، ئۇ رايوندىكى سىياسىي باشقۇرۇش سىستېمىگە جىق نېمە قىلمىغان، چېقىنمىغان، جىقمۇ ئۆزگەرتمىگەن. سىياسىي جەھەتتىن ماڭا بېقىن، ئىقتىساد جەھەتتىن ماڭا خاراجنى بەر، مۇشۇلارنى ماڭا بېرسە، شۇ يېتىدۇ، ئۆزۈڭ ئۆزۈڭنى باشقۇر دېگەن. ئەمما شەرقىي تۈركىستان 1884تىن كېيىن سىياسىتى ئۆزگەردى. يەنى زوزۇڭتاڭنىڭكى تەكلىپى بىلەن، ليۇ جىڭتاڭنىڭ تەكلىپى بىلەن خىتايدا، نېمە، شەرقىي تۈركىستاندا خىتايچە مائارىپنى كۈچلەندۈرۈشكە باشلىدى. مانچۇر ئىمپېرىيەسىمۇ ئاشۇنىڭغا رۇخسەت بەردى. ئەسلىدە مانچۇر ئىمپېرىيەسى، مانچۇرىيە، بۈگۈنكى خىتاينىڭكى ئۈچ ئۆلكىدىن تەشكىل تاپقان شەرقىي شىمال ئۆلكىلىرى دەيدىغۇ، جىلىن دېگەندەك ئاشۇ رايوننى. ئۇنىمۇ خىتايلاشتۇردى. چۈنكى نېمىلەر، مۇشۇ مانچۇرلار ئۇ يەرگە خىتاي يۆتكەشنى مەنئى قىلغان. مانچۇرلارنىڭ كۈچلۈك ۋاقتىدا. تىبەتكىمۇ خىتاينىڭ كېلىشىنىمۇ مەنئى قىلغان. شەرقىي تۈركىستاننى چيەنلۇڭنىڭ بېسىۋالغان ۋاقىتلاردا خىتايچە مائارىپ ياكى خىتاينىڭكى كۆچمەنلىرىنى پىلانلىق بىلەن يۆتكىگەن شەرقىي تۈركىستان. يەنى شەرقىي تۈركىستانغا بارىدىغان جىق خىتايمۇ يوقتى، شۇنداق بولسىمۇ پىلانلىق قىلغان. ئەمما 1884تىن كېيىن شەرقىي تۈركىستاندا تام خىتايچە مائارىپ، خىتايچە، يەنى رايوننى خىتايلاشتۇرۇشقا مانچۇرلار، مانچۇر ھاكىمىيىتى رۇخسەت بەردى. بۇ رۇخسەت بېرىشى بىلەن مانچۇرىيە، موڭغۇلىستان، شەرقىي تۈركىستان، تىبەت دېگەن رايونلار ئاستا-ئاستا خىتايلىشىشقا باشلىدى. ما ھازىرقى كوممۇنىست پارتىيە ھاكىمىيىتى مانچۇرلاردەك ئەمەس، سېنىڭكى سىياسىي مەدەنىيىتىڭ، ئۆرپ-ئادىتىڭ، تىلىڭ، دىنىڭ، ھەممە نېمىگە چېقىنىۋاتىدۇ. يەنى يىغىپ كەلگەن چاغدا سېنىڭ كىملىكىڭنى باشتا بۇزۇۋېتىپ، كىملىكسىز ھالغا ئەكېلىپ، ئۇنىڭدىن كېيىن جۇڭخۇا مىللىتى دېگەن كىملىكنى قوبۇل قىلغۇزۇپ، ئۇنىڭدىن كېيىن كوممۇنىست پارتىيەدىن باشقا سېنىڭ ئاتا-بوۋاڭ يوق دەپ، ۋە تارىخلارنىمۇ بۇرمىلاپ بىر نەرسىلەرنى قىلىپ يۈرۈپ، رايوننى خىتايلاشتۇرۇۋاتىدۇ. خىتاي مۇنداق چۈشىنىدۇ. ئەگەر بۇلار، بۇ خىتاينىڭكى بۇرۇنقى چېلەكلەرنى بىلىمىز، ھېلىقى تاختايدىن ياسىغان چېلەكلەر بار. ئۇ چېلەكنىڭكى سىرتىندا مۇنداق ھېلىقى تۆمۈر بىلەن باغلىۋەتكەن ياكى سىم بىلەن باغلىۋەتكەن دەيدۇ. مۇشۇ چەت رايونلار، مۇشۇ سىم بىلەن ئاۋۇ تاختايلارنى باغلىغان يېرى بۇ چەت رايونلار دەپ كۆرىدۇ. ئەگەر سىم ئۈزۈلۈپ كەتسە، تاختايلار چۈشۈرۈلۈپ كېتىدۇ، شۇنىڭ چېلەكتە سۇ تۇرمايدۇ. شۇنىڭغا چەت رايونلار چوقۇم مۇقىم بولۇشى لازىم. شۇنىڭغا ئەڭ بالدۇرقى مۇشۇ جوۋ سۇلالىسىدىن ئېتىبارەن كۇڭزىنىڭكى سىياسىي ئەنئەنىسىندىمۇ بۇ بار. دەيدۇ، مۇشۇ ھۆكۈمدار ھاكىمىيىتىنى چەت رايوندا باشقۇرىدۇ دەيدۇ. بۇ گەپنىڭ مەناسى چەت رايونلارنى ياخشى باشقۇرالىساڭ، ئىچكى رايوننىڭ مۇقىملىقى قوغدىنىدۇ دەيدۇ. بۇنداق گەپلەر تارىختا نۇرغۇن ئۆتكەن. مىسالى، زوزۇڭتاڭمۇ مۇشۇ مانچۇر سارايىدىكى قارشى چىققانلارنى قايىل قىلىش ئۈچۈن بىر گەپنى دېدى. شەرقىي تۈركىستانغا ئەھمىيەت بېرىشىمىزنىڭ سەۋەبى موڭغۇلىستاننى قوغداپ قېلىشتۇر. موڭغۇلىستانغا ئەھمىيەت بېرىشىمىزنىڭ سەۋەبى بېيجىڭنىڭكى قوغدىنىپ قېلىشىدۇر. بېيجىڭ، موڭغۇلىستان، شەرقىي تۈركىستان خۇددى بىر ئادەمنىڭكى قولى ۋە بارماقلىرىغا ئوخشايدۇ دەيدۇ. بىر يەرنى چېڭىۋەتسە، بېيجىڭدا راھەت مۇنداق ھېلىقى بىر ئۇيقۇ، راھەت بىر ئۇيقۇ ئۇخلىيالايدىغان كۈنىمىز بولمايدۇ دەپ. بۇ ئىستراتېگىيە جەھەتتىن دەيدۇ. مۇشۇ گەپ ئەمدى ئاشۇ سارايدا مۇزاكىرە قىلىندىغۇ بەزى مۇھىم سىياسىي قارارلارنى ئالغان چاغدا. مۇشۇ گېپى ئەشەدە جىق نېمە، قايىل قىلغۇدەك بىر گەپ بولدى ئەمدى. شۇنىڭغا لى خۇڭجاڭ، يەنى لى خۇڭجاڭ ئاشۇ ۋاقتىدا كۈچلۈك بىر، ساراينىڭ ئەڭ كۈچلۈك بىر ئەمەلدارى. ئۇ ئەمدى شەرقىي تۈركىستاننى تاشلاپ بېرەيلى. ئۇ يەرنى ئالساق، ئۇنى قوغدايمىز دەپ نۇرغۇن پۇل كېتىدۇ دەيدۇ. نۇرغۇن ئىنسانلار ئۇ يەرنى قوغدايمەن دەپ ئەسكەرلەرنى ئۇ يەرگە يۆتكەيمىز دەپ ئەسكەر ئۈچۈن پۇل خەجلەيمىز. ئۇ يەرنىڭ ئىقتىسادىنى جانلاندۇرۇش ئۈچۈن پۇل خەجلەيمىز. ئۇ يەردىكى ئادەملەرنى تەربىيەلەش ئۈچۈن پۇل خەجلەيمىز. ئۇنىڭدىن ما دېڭىزنى قوغداپ قالايلى، دېڭىزدا بۇ جاھانگىر دۆلەتلەر ھۇجۇم قىلىۋاتىدۇ. مۇشۇ يەرنى بىر چىڭ قوغدىۋالسا، خىتاي قوغدىنىدۇ دەپچۇ. ئاشۇنداق نېمە، كۈچلۈكتى ئۇ پىكىر. ئەمما ئەۋەل مەن دېگەندەك، زوزۇڭتاڭ شەرقىي تۈركىستاننىڭ مۇھىملىقىنى ئاشۇنداق دېدى. كېيىنكى زامان جاڭ كەيشىكمۇ ئۇ گەپلەر، ئوخشاش گەپلەرنى دېدى. يەنى شەرقىي تۈركىستان مۇشۇ بىزنىڭكى خىتاينىڭ، دەيدۇ، خىتاينىڭ جان تومۇرىنى قوغداپ قالىدىغان چەت رايونى. دېمىسىمۇ، مىسالغا، خىتاي زېمىنىدا ئاقىدىغان ئىككى چوڭ دەريا بار. بىرسى خۇاڭخې، بىرسى چاڭجياڭ. ئۇ ھەر ئىككىسىنىڭ مەنبەسى مۇشۇ چىڭخەي ۋە تىبەت تاغلىرىدا. بۇ سۇ كېسىلسە، خىتاينىڭ تومۇرى كېسىلىدۇ. شۇنىڭ بۇ رايونلارنى بەرگىلى بولمايدۇ دەيدۇ، غەربىي شىمالىي رايونلارنى. بۇ رايوننى بەرگىلى بولمىسا، تەبىئىيكى، بۇ رايوندا بىر ئاسسىمىلياتسىيە سىياسىتىنى ئېلىپ بېرىش توغرا. جاڭ كەيشىكمۇ شۇنى قىلدى. ماۋزېدۇڭمۇ شۇنى قىلدى. ھازىرقى خىتاي ئۇلاردىنمۇ ئاشۇرۇپ، كىملىكنى يوقىتىپ، مۇشۇ خىتايلاشتۇرايلى دەۋاتىدۇ. شۇنىڭغا مانا ھازىرقى زۇلۇملار ھەممىسى مۇشۇ ھازىرقى مەن دېگەن خىتاينىڭكى سىياسىتى ۋە سىياسەتنىڭ زېھنىيىتى بىلەن ۋە خىتاينىڭ سىياسىي ئەنئەنە، يەنى سىياسىي مەدەنىيىتى بىلەن مۇناسىۋەتلىك. بۇ تارىختىن كەلگەن بىر ئەھۋالدا، يەنى تارىختىن بۈگۈنكى داۋام قىلغان بۇ جەريان بويىچە تولۇقلانغان ۋە تەجرىبىلەنگەن بىر سىياسەت. كۈچلەنگەن خىتاي دەيدۇ، ئەمدى مۇشۇنى قىلىدىغان ۋاقىت كەلدى دەپ، 2010دىن كېيىن ئەمدى خىتاي مۇشۇ دۇنيانىڭ ئىككىنچى ئىقتىسادىي كۈچى بولدى. بىرىنچى تىجارەت كۈچى بولدى. بۇ ئىقتىسادىي كۈچنىڭ كۈچى بىلەن ھەربىي كۈچنى كۈچلەندۈرۈشكە تىرىشىۋاتىدۇ. بۇ ھەربىي كۈچى ۋە ئىقتىساد كۈچى بىلەن سىياسىي كۈچىنى، خەلقئارادىكى، يەر شارىدىكى تەسىرىنى كۈچلەندۈرىدىغان كۈچكە ئايلاندۇرۇۋاتىدۇ. شۇنىڭغا بۇ ھازىر بىز كۈچلەندۇق. شەرقىي تۈركىستاندا، تىبەتتە نېمە قىلساق، خەقلەر تەنقىد قىلسىمۇ، بىزنى ھېچنېمە قىلالمايدۇ بۇنىڭدىن كېيىن. بىز مۇشۇنداق قىلىپ، مۇشۇ رايوننى ئىچكى رايونغا ئايلاندۇرمىغۇچە، يەنى خىتايلاشتۇرمىغۇچە، بۇ يەرنىڭ مۇقىملىقى قوغدانمايدۇ دەيدۇ. مىسالىغا، مۇشۇ 45-يىلدا جاڭ كەيشىك شەرقىي تۈركىستاننىڭ ئىگىلىك ھوقۇقى ۋە مانچۇرىيەنىڭ ئىگىلىك ھوقۇقى، ئەبەقە دېگەن نېمە، شىمالىي شەرق رايون بارغۇ، ئۆلكىدىن تەشكىل تاپقان. مانچۇرىيەنىڭ ئىگىلىك ھوقۇقى بىزدە قالسا، تاشقى موڭغۇلىستاننى بېرەلەيمىز دەپ، ئاشۇنداق سوۋېتلەرگە، ئاشۇنداق ستالىنغا، ئاشۇنىڭغا ئۇنىغان. گەرچە بۇ ۋاقتىدىكى تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ شىجيېنىڭ موسكۋادا سوۋېتلەر بىلەن مۇزاكىرە قىلىۋاتقان. دېمەكچى بولغىنىم، شەرقىي تۈركىستان ۋە مانچۇرىيە موڭغۇلىستاندىمۇ مۇھىم دېگەن. جاڭ كەيشىك بۇنى قىلىۋاتقان ۋاقتىدا، بۇ گەپلەرنى دەۋاتقان ۋاقتىدا ئاجىز ۋاقتىدا. شۇنداق تۇرۇقلۇق يەنە شەرقىي تۈركىستاننى بەرگۈسى يوق. بۈگۈنكى كۈچلەنگەن خىتاي تېخىمۇ بەرگىلى بولمايدۇ. شۇنىڭغا سىياسىتى بىلەن بۇ يەرنى ئۆزىنىڭ رايونىغا ئايلاندۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. بۇ خىل بېسىم بىلەن ئاسسىمىلە قىلىشى بۈگۈنكى 21-ئەسىردە نەتىجە ئالالامدۇ، ئالالمامدۇ دېگەن بىر مەسىلىمۇ بار. بۇرۇن تارىختا ئۇ مۇنداق خەلقئارا كۈچ، خەلقئارا سىستېم، تۈزۈم، خەلقئاراۋى كۈچ دەيدىغان بىر ئۇقۇم يوقتى. ئەمما بۈگۈن بۇنداق بىر ئۇقۇملار بار. يەنى سەن بىر نېمىنى قىلساڭ، خەلقئارادىن مۇنداق بېسىم كۈچلەر كېلىدۇ. گەرچە سېنىڭ ئىقتىسادىڭ، تىجارىتىڭ بىلەن مۇناسىۋەتلىك ئۇلارنىڭكى نېمە، مەنپەئەتلىرى بولسىمۇ، ئەمما سىياسىي جەھەتتىن، مۇشۇ قىممەت قاراشلىرى جەھەتتە غەربلىكلەر ئەمدى خىتاينى ئۇنداق ئاسان تاشلاپ بەرمەيدۇ. بولۇپمۇ ھازىرقى خىتاينىڭكى يۈرگۈزۈۋاتقان، باشقا دۆلەتلەرگە قارىتا يۈرگۈزۈۋاتقان سىياسىتى، ما نېمە، غەربلىكلەرنىڭكى ئىپادىسى بىلەن ئۇرۇش بۆرىسى. يەنى بۇ بىزنىڭ بىلگەن نورمال دىپلوماتىيە بىلەن ئىش قىلمايۋاتىدۇ. شۇ سېنىڭ بىلەن ئۇرۇشىمەن، نېمە دەيسەن دېگەن بىر سىياسەتنى ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇمۇ نۇرغۇن دۆلەتلەرنى بىراز ئاچچىقىنى كەلتۈرۈپ قويىدىغان ۋە رەنجىتىپ قويىدىغان ئەھۋالمۇ بار. بۇ سەۋەبتىن تۈپەيلى شەرقىي تۈركىستان تەشكىلاتلار ئۈچۈن، شەرقىي تۈركىستان داۋاسى ئۈچۈن بىر پۇرسەت ياراتقان بولىدۇ بۇ شۇنداقلا. شۇنىڭغا ئالدىمىزدىكى يىللاردا خىتاي بىلەن كۈرەش قىلىدىغان نۇرغۇن دۆلەتلەر چىقىدۇ. بۇ ئەھۋال ئەمدى بۇنىڭ بىلەن بىرلىكتە تىبەتلەر، ئۇيغۇرلار، موڭغۇللار، ھەتتا ئەتىگۈن تۇڭگانلار، بۇنىڭدىن كېيىن مانچۇرلار. ھەممىمىز بەلكى بىر نېمىنى ئۇنتۇپ قالدۇق. 1934تىن 45كىچە بىر مانچۇر دۆلىتى دەپ بىر دۆلەت بار ئىكەن. گەرچە ئۇنى ژاپونىيەنىڭ ھىمايىسىندە قۇرۇلغان بولسىمۇ، ئەمما 33تىكى، 44تىكى جۇمھۇرىيەت قۇرۇلغاندەكلا بىر ئىش ئۇ. شۇنىڭغا خىتايلاشقان مانچۇرلارمۇ ئەتىگۈن ئوقۇنۇپ، بىزمۇ مانچۇرىيەنى قايتۇرۇپ بەرمەمسە دەپ قورقسىمۇ، يەنە بۇنىڭمۇ ئېھتىمالى بار. شۇنىڭغا خىتاي ھەم جاھانگىر دۆلەت بولۇش جەھەتتىمۇ بىر تەلەي، بىر ئىمكانمۇ بار. ھەمدە مۇشۇ دۇنياغا مەيدان ئوقۇيمەن دېگەن سىياسىتى بىلەن ئۆزىنىڭكى چۆكۈپ كېتىشىنىڭكىمۇ ئېھتىمالى بار. بۇنداق بىر پەيتتە ئەمدى ئۇيغۇرلار قانداق بىر سىياسەت ئېلىپ بېرىش ۋە قالغان ئەبەقىمەن دېگەن مىللەتلەر بىلەن قانداق ھەمكارلىق قىلىش، دۇنيادىكى كۈچلەر بىلەن قانداق ھەمكارلىق قىلىش دېگەندەك يۇقىرى سىياسەت، يەنى ئىلمىي سىياسەت بىلەن ئېلىپ بارىدىغان دەۋر كەلدى دەپ ئويلايمەن. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ئاپتونوم رايونلۇق پارتكومنىڭ رەھبەرلىك قاتلىمىدا يۈز بەرگەن ئۆزگىرىشلەرنىڭكى سەۋەبلىرى، شۇنداقلا بۇنىڭكى كېيىنكى خىتاينىڭ شەرقىي تۈركىستان سىياسىتىگە قانداق تەسىرلەرنى ئېلىپ كېلىدىغانلىقىنى چۆرىدىگەن ھالدا مۇھاكىمە ئېلىپ باردۇق. ئەركىن مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.